هڪ ته وهي پئي ٿو ڪاڪو سئون مٿان کان گوليون ٿا هڻن پيا. ائين ٿو ٿئي لوٽو کڻي ويهي رهان هتي ئي. ريڊيو مرچيء تي توهان جو سواگت آ. اگر توهان کي هلندي ڦرندي ٽٽ ٿا وون پيا ته سمجهي وٺجو توهان کي جيئڻ جو ڪوئي حق ڪانهي ڪو. هاڻي ته صحيح ۾ ائين ئي ٿو لڳي جيئڻ جو حق ئي ڪونهي مون کي. ڀڄايان ٿو فاسٽ جيڪو ٿيو هن ئي مايو ٿپيلو. ڪتي جا تاڪر آهي نه، مري ويو اسان جو دوست. اچ هاڻي هيڏي اچ ته ڏيکارين ٿو. گوئيء ۾ گوليون هڻندومين توکي هاڻي. اري يار هن کي ته ماريان پهرين سامهون بيٺو آ. ڪاڏي ويو وري. رنڙائو سامهون ڇاتي ڏيکاري ڪري گولي هڻو. لڪي آ ته پئو کتڙائو. گوليون ٿيون لڳنديون وڃن ته ٽٽ به ته ووندا وڃن. آڪسيجن جي ضرور پوندي اڄ. مري به نٿو کوڌڙو. هاش گلوڪوز ختم ٿيس آخر. اڃا به زندو آ ايڏيون گوليون کائڻ کان پوء به. مر رنڙا هتي نڪ سڙي ويو آ پنهنجي ٽٽن سان ئي. هاس مريو. هاڻي ڀڄڻو آ هتان. بم ٿا ڦاٽن پيا. ٻاهر به ۽ منهن مان به. هل جلدي ڀڄان هاڻي. اوڏي سامهون پيتي پئي آ اهو لوٽان ڏسان ڇا آهي اندر. هيء ته غريبن جي پيتي آ يار ڪجهه آهي ئي نه اندر. او ڪتيا پٽ هن کي ڇڏ هيڏي اچ. ها چئو هي ڇا ٿيو. اڙي او پٽيا گهر پاسي الائي ڪير آ وار پٽي ۽ تئو هڻي ڀڄي ٿو وڃي پيو ڏسيس ته وڃ ته. ها تون ٽينشن نه کڻ هن کيچل کي مان نه ڇڏيندومانس. ڇو ڀئي منهنجي ڀاء جا وار ٿو پٽي پيا. اڄ کان پوء ڪنهن جا به نه پٽي سگهندين. اڙي هوڏي نه وڃ سڀ جهنگلي ويٺا اٿئي. ها هڪ منٽ. يار صحيح ٿو چئي پيو ڀاء هتي ته ڇڏن ئي ڇڏن ئي ڪون ٿا. اڳيان اچ چنڊال ته توکي هائيڊروجن، سلفر، نائٽروجن سڀ گيس سونگهائين ٿو. ماسٽر ٺهي ويندين گيس پهچانڻ ۾. صحيح ٿو چوين پهريون نمبر ايندين ڪيمسٽريء ۾. ڪاڏي مري وئين رنڙا ڏڪي وئين ها. انهي ماء کي ڪنهن گولي هنئي هيڏا. تون ته وئين ڪم کان ها. مري ويو هوشيار ماڻهو. سائيڊ مان گولي پيو هڻي کدڙو. فرينڊس ويڊيو سٺو لڳو هجيو ته ان کي لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ اسان جي چينل کي سبسڪرائيب ڪرڻ بلڪل نه ڀلججو.